الله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله، وكفى بالله شهيدًا. أرسله بين يدي الساعة بشيرًا ونذيرًا وداعيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا. فاللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن دعا بدعوته إلى يوم الدين. ثم أما بعد، أيها الإخوة في الله، كثيرا ما نسمع عن وقوع الناس في ما حرم الله، فالحرام هو ما حرمه الله، والحلال هو ما أحله الله. وللحرام أثر على الإنسان وعلى المجتمع. بس برودرز اند سيسترز، wij horen regelmatig dat mensen in haram vallen. Haram, dat is hetgeen wat Allah subhanahu wa ta'ala verboden heeft. En op het moment dat je in haram valt, hetgeen wat Allah verboden heeft, dat zal ongetwijfeld invloed op jou hebben. Niet alleen maar op jou, maar op de hele samenleving. يأتينا أناس بأمراض نفسية، مشاكل في الحياة، سببها اقتراف الحرام. Soms komen mensen bij ons met vragen. Mensen die depressief zijn geraakt, die problemen hebben in het leven. In de meeste gevallen is het haram, hetgeen wat Allah verboden heeft, de oorzaak. Eeuwen en God of Allah. يقول النبي عليه الصلاة والسلام: الحلال بين والحرام بين. فالله سبحانه وتعالى جعل الحرام بينا لكل الناس، فمن اقترف الحرام يحس به في نفسه. هذه فطرة الإنسان، أنت تشعر بالحرام حين اقترافه، لأن له أثر على نفسك. البروفيت صلى الله عليه وسلم في الحديث gezegd dat الحلال duidelijk is en dat الحرام ook duidelijk is. Als je الحرام verricht, dan voel je dat. Je voelt zelf dat het niet goed gaat. Je weet dat je iets hebt gedaan wat niet goed is. Want haram voelt nooit goed. En soms willen mensen haram verrichten om zich fijn te voelen en prettig te voelen. In ibad al-nas yaqtarifuna al-haram likay yirtahu. Fa'idha bihi yazdadu al-alam. وتشتد الهموم. بس مثل الحرام كي نكس اوبلوسه،
maak je het alleen maar erger en erger. أيها الأخوة في الله، ما هي أصعب مرحلة في الحرام؟ أصعب مرحلة بداية الحرام، لما تدخل في عالم الحرام، هذه أصعب مرحلة، مرحلة صعبة، لأن بعد هذه الصعوبة سيسهل عليك الحرام. في البداية يعني تبكي وتصرخ وتندم، ولكن المرة الثانية سيسهل عليك الحرام، نسأل الله السلامة والعافية. يعني المرحلة الأولى هي أصعب مرحلة، وبعد ذلك تأتي المرحلة الثانية يسهل الحرام. بس برودرز اند سيسترز، الحرام كانت فرسخيلة دو فازز، دمولك سفازة فان الحرام، that is the first phase. Op het moment dat je in haram valt, je voelt je schuldig, je krijgt spijtgevoel enzovoort. Maar daarna gaat het haram makkelijker worden. Dat is de tweede fase. En dat is heel gevaarlijk. Op het moment dat het haram makkelijk gaat worden. Thumma yustasahu al-haram. ثم يؤلف ثم يحلو، نسأل الله السلامة والعافية، ثم يطبع على القلب. بس يزيد إيه سفازة مولد دانا فورتت مكر دانا خط الحرام سماكر دانا فورتت نورمال دانا خايف عن الحرام هودن. En daarna wordt het haram op je hart gedrukt. Mogen Allah ons behoeden. Mis Allah salam wa lafiyah. Falihada tajid insaan yasriq, yaqtul, yazni, yasta'mil mukhadirat, wa huwa yadhak. Ma'a al-ilm annahu bi dakhilihi laysa sa'idan, wallahi laysa sa'idan. Hada mustahil. Walakin tarahu أن الحرام طبع على قلبه، نسأل الله السلامة والعافية. وهذا أمر خطير جدا. فضرب برودرز اند سيسترز، إيموند بخيت مت ذا إيست فازة مولك، دارنا فورتت مكرك، دارنا خاطت سماكة، دارنا فورتت نورمال، دارنا خاطت زي خير في الحرام هودا، دارنا فورت الحرام in het hart gedrukt. Mogen Allah subhanahu wa ta'ala ons behoeden. En daarom zie je mensen die moord plegen, zina plegen, diefstal plegen, drugs gebruiken. Je ziet dat ze lachen, dat ze dat de normaalste zaak is van de hele wereld. Maar van binnen zijn ze niet gelukkig. Tot nu toe hebben wij nooit iemand ontmoet die de haram verricht in zijn leven, die heeft gezegd, ik voel me gelukkig. Ook al wordt hij rijk door de haram, hij voelt zich nooit gelukkig. Weet jullie waarom, beste broers en zusters? Want het geluk zit niet in de haram. Dat is wat Allah heeft bepaald. Subhanahu wa jalaluhu. Idhan ayyuha al-ikhwatu fillah, alayna أن نبتعد عما حرم الله، علينا أن نبتعد عن الوسائل المؤدية إلى الحرام، علينا أن نبتعد عن المجتمعات والأصدقاء والأماكن المؤدية إلى الحرام. Dus vandaar dat het heel erg belangrijk is om afstand te nemen van alles wat naar het haram leidt. Vrienden die naar het haram leiden. Bijeenkomsten die naar het haram leiden. Alles wat naar het haram leidt,
daar dien je afstand van te nemen voordat je spijt gaat krijgen. Mocht Allah subhanahu wa ta'ala ons behoeden. نسأل الله تعالى فقنه ويكون في رضاه. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين كل ذنب وخطيئة فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن دعا بدعوته إلى يوم الدين. ثم أما بعد، أيها الإخوة في الله، كل حرام نجس وكل حلال طيب، فإذا خيرت بين النجاسة والطيب، النجاسة الحسية، يأتيك إنسان بنجاسة وبالطيب، فماذا تختار؟ هل تختار النجاسة أو الشيء النجس أو تختار شيء طيب؟ طبعا كلنا سيختار الطيب، ولكن باقترافك الحرام ما حرم الله تختار النجس لنفسك، وإن لم يكن حسيا في عينيك فهو نجس حقيقي له أثر على قلبك وعلى نفسك وعلى أولادك وعلى مجتمعك، فاحذر من الحرام. بس بندس الفيسترس الحرام هيفت انفلوت اوف اونس ان الك حرام is foul and unrein en het halal is rein. Als iemand jou de keuze zal geven, mag kiezen tussen het onrein is wat onrein is wat fysiek onrein is, leg je op tafel, en iets wat rein is, wat ga je dan kiezen? Natuurlijk ga je het reine kiezen. Je gaat niet het onreine kiezen, dat gaat niemand doen. Niemand gaat viezigheid kiezen. Maar op het moment dat jij in het haram gaat vallen en de haram gaat kiezen, terwijl Allah jou het halal heeft gegeven, het goede heeft gegeven, dan kies je indirect voor het onreine. Ook al zie je dat niet, maar het is onrein. Het heeft invloed op je hart. Het vervuilt je hart. Het vervuilt je hersenen. Het vervuilt je omgeving, je kinderen, je familie. Iedereen zal daar last van hebben, mogen Allah subhanahu wa ta'ala ons behoeden. فلهذا أيها الإخوة في الله إذا جاءك الشيطان وزين لك الحرام فقل له قل أذلك خير أم جنة الخلد التي وعد المتقون. كيف أختار أنا طريق النار وأختار طريق السوء والحياة الضنكة، كيف أبدلها بالحياة الطيبة يوم القيامة بجنات عرضها السماوات والأرض؟ فالعاقل هو الذي يختار ما اختاره الله سبحانه وتعالى له. Op het moment dat Shaitan bij jou komt, zeg tegen de Shaitan: is dat beter, dus het haram, of het eeuwige paradijs dat aan de rechtvaardig is beloofd? Het haram leidt naar de hel. Het haram leidt naar een donkere leven. Het haram leidt naar verdriet. Het haram leidt naar het donker. Het heeft invloed op jou, op je kinderen, op iedereen. En het halal leidt naar het paradijs. Naar de barmhartigheid van Allah subhanahu wa ta'ala. Waarvoor ga je dan kiezen? Dus laat ons ons gezond verstand gebruiken. En hetgeen kiezen wat Allah
voor ons heeft gekozen. Want dat is wat bij ons past. En dat is wat ons rust zal geven. Dat is wat ons succes zal geven in dit leven en hierna. Dus Allah ta'ala en we vergelijken met mijn vele dagen. Allahumma salli ala Muhammad wa ala alihi wa salli ala Muhammad. وصلي على محمد في الذي لا اله الا الدين اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم انا نعوذ بك من شرور انفسنا وسيئات اعمالنا اللهم نفس هم المهمومين وفرج كرب المكروبين اللهم قض الدين عن المدينين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم ارحمنا وارحم موتانا وارحم عدمنا وسبقنا بالايمان اللهم ارحم فضلك جميع المسلمين والمسلمات المؤمنين والمؤمنات الاحياء منهم والاموات انك سميع قريب مجيب الدعوات واحد الاخت مدربه تطلب الدعاء الوالده ديالها المتوفيه اللهم اغفر لها وارحمها وعافها واعف عنها اللهم اكرم نزلها وسع مدخلها اللهم اغسل الماء والثلج والبرد اللهم نقها من الذنوب والخطايا كما ينقى الثوب الابيض من الدنس نسال الله تعالى ان يتقبل منها هذه الصدقه يا ارحم الراحمين وان يجعلها رحمه لهم يا ارحم الراحمين يا رب العالمين اللهم انا نعوذ بك من شرور انفسنا وسيئات اعمالنا اللهم ارحمنا وارحم والدينا وارحم علمنا وسبقنا بالايمان اللهم ارحم فضلك جميع المسلمين والمسلمات المؤمنين والمؤمنات الاحياء منهم والاموات انك سميع قريب مجيب الدعوات برحمتك يا ارحم الراحمين يا رب العالمين وصل اللهم وسلم وبارك على سيدنا محمد وعلى اله واصحابه اجمعين والحمد لله رب العالمين واقم الصلاه